بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سنو بلوچستان، ای اٹ حمید جمال بلوچ، براہوئی نا سرحال آتون۔ ملک انا شش سیاسی جماعت آک وفاق تون حکومت جوڑ کننگ نا پڑو ءِ کرینو۔ امریکہ پارے کہ پاکستان ٹی ہرا حکومت اس کہ برے، نن اوتو اوار ملیسا کاریم کن تیار ان۔ لاہور ہائی کورٹ پنجاب نا وخت انا وزیر اعلیٰ پرویز الہی ءِ غیر قانونی بھرتی مقدمہ ٹی ضمانت ءِ منظور تسنے۔ ویسٹ انڈیز آسٹریلیا مسٹمیکو گڈیکو T20 match اٹی 37 رن آ کٹانے۔ داسہ حوال آک سرجمی اٹ۔ ملک انا شش سیاسی جماعت آک وفاق اٹی حکومت جوڑ کننگ نا پڑو ءِ کرینو، ہراتیٹی پاکستان پیپلز پارٹی، پاکستان مسلم لیگ نون، پاکستان مسلم لیگ قاف، MQM Pakistan, استحکام پاکستان پارٹی و بلوچستان عوامی پارٹی اوار ءُ۔ حوالکاری دیوان اسے وخت آ مست انا صدر آصف علی زرداری پارینے کہ نن اسہ ایلو نا خلاف گچین کاری ٹی تو بشخ ہلکن، ولے داسہ ننے ملک انا حق آک، ملک انا فائدہ کن تینا ایجنڈا زی آ کل ءِ اسہ جاگہ مننگ بایدے۔ او نن کل اسہ جاگہ اوار مرسا پاکستان ءِ مشکل آن کشنہ۔ اینو نن دا عہد کرینن کہ کل اوار تولن حکومت جوڑ کین۔ MQM نا رہنما خالد مقبول صدیقی پارے کہ پاکستان ہر وڑ انا ویل آتیان گدرینگنگ اٹی ءِ، ننے تینا برخلافی تے اسہ جاگہ تخوئی ءِ، ولے پاکستان کل آن مست ہروئی ءِ۔ دا ہیت انا دا پارے کہ نن کل اوار اسہ جاگہ تینا فائدہ غاتے پد تخسا ملک انا خدمت کننگ ننے زی آ فرض ءِ۔ امریکہ پارینے کہ پاکستان ٹی ہرا حکومت اس کہ برے، نن اوفتون اوار ملنگسا کاریم کننگ کن تیار ارینک۔ امریکی خارجہ نا وزیر میتھیو ملر واشنگٹن ٹی حوالکاری دیوان اس پارے کہ دا ہیت کل آن مون پاش ءِ کہ ہراٹی کہ مخلوق جوانی وڑ اٹ تینا ووٹ آتے تسنے۔ اسہ سوال اسے نا ورندی ٹی او پارے کہ پاکستانی مخلوق ءِ ہر کس ءِ کہ او نمائندگی کن منتخب کیک، نن اوفتتو حکومت تو اوار مرسا کاریم کن تیار ارین۔ لاہور ہائی کورٹ پنجاب نا وخت انا وزیر اعلیٰ پرویز الہی غیر قانونی بھرتی مقدمہ ٹی ضمانت ءِ رہا کننگ منظوری تسنے۔ لاہور ہائی کورٹ ٹی وخت انا وزیر اعلیٰ چوہدری پرویز الہی نا خلاف پنجاب اسمبلی نا پرنسپل سیکرٹری بھرتی مقدمہ پیشی جسٹس شہرام چوہدری خفتورے۔ پرویز الہی نا پارہ غان وکیل عامر سعید عدالت آن خواست کرے پرویز الہی نا ضمانت ءِ منظور کرسا اودے یلہ کننگ نا حکم تننگ۔ گونڈو پیشی اسے آن پد عدالت 1 لکھ روپئی نا ضمانت آ وزیر اعلیٰ نا ضمانت ءِ منظور کرینے۔ نگہوان حکومت روچہ مبارک اٹی ضروری ءُ گڑاتا زی آ 7 ارب 49 کروڑ 26 لکھ روپئی نا رعایت تننگ نا پڑو ءِ کرینے۔ نگہوان وزیر خزانہ ڈاکٹر شمشاد اختر نا کماشی ٹی اقتصادی رابطہ کمیٹی نا دیوان مس، ہراٹی روچہ نا پیکج نا منظوری تننگا۔ پڑو it the پاننگا کہ روچہ پیکج نا رد it utility store تیا حقدار بندغ آتے ارزان گڑا ضرور ملنگک۔ بے نظیر انکم سپورٹ پروگرام نا حقدار بندغ آتے 7 ارب 49 کروڑ آن زیات نا رعایت تننگے۔ اوغان طالبان ہراتما کہ حکومت آ بسنو، اوڑان پد اوغانستان ٹی انسانی ویل آک بھاز زیات مسنو۔ اقوام متحدہ نا رپورٹ نا رد اٹ ہر 10 اوغان خاندان آتیٹی نو بنیادی خاندان خوراک نا گواچی ءِ۔ وخت اس کہ عالمی خوراک پروگرام پارینے کہ دا وخت آ اواری وڑ اٹ 15.8 ملین اوغان باتیک خوراک نا کمی نا گواچی اریر۔ عالمی خوراک پروگرام نا رد اٹ زیات گواچی مروک آ غذائی قلت 34 آن ہلیس تے 25 صوبہ غاتیٹی حد آن زیات گدرینگانے، او دا پین زیات خراب مننگ نا گمان ہم ارے۔ قطر، امریکہ اور مصر پارینے کہ اسرائیل و حماس نا نیام اٹ جنگ بندی اور بندغ آتے یلہ کننگ نا ہیت و گپ پین مستی ہننگ اٹی ءِ۔ اسہ احوالکاری و دیوان اسے دا گواچی مروک آ بندغ آک یا ہمو ملک آک کہ ہراسٹ کہ نیامچی ءُ غزہ ٹی جنگ بندی کہ ہڑدوسر آ ٹولی تے تیار کننگ اٹی ءُ۔ پدام اسرائیلی وزیر اعظم نیتن یاہو پارینے کہ تانکہ غزہ ءِ نن فتح کپن، داڑان پین نن تو کس ہیت کپ۔ فلسطینی وزارت صحت نا رد اٹ اسرائیلی بمباری نا دا وخت اسکا 28 ہزار آن زیات فلسطینیک شہید مسنو، ہرافتیان 70 فیصد آن زیات نیاڑی و چناک اریر۔ پاکستان اسٹاک ایکسچینج جوانو کاروبار برجا ءِ۔ PSX web site نا رد it SA 100 انڈیکس آ 1039 پوائنٹ گیشتری آن پد 62,266 اسکا رسینگانے، ہراکہ درو 61,226 آ بند مسس۔ گوازی، ویسٹ انڈیز آسٹریلیا ءِ مسٹمیکو گڈیکو T20 match T 37 رن آ کٹانے۔ ویسٹ انڈیز مالو گوازی کرے، مقررہ 20 اوور آتیٹی شش گوازی کرے، نقصان آ 222 رن جوڑ کرے۔ ہندا مسنے داسہ نا حوال، بروکا حوال کہ خفتورن۔ سنو بلوچستان۔